پرنس رحیم ءَ پاک بھارت کش ءُ چیل ءِ ہلاسی ءِ واستہ ثالثی ءِ کردار ادا کنگ ءِ پیشکش کتا۔ پرنس رحیم آغا خان ءَ پاک بھارت ءِ وزیر اعظم ءَ ثالثی ءِ درگت ءَ نمدی ہم نبشتگ۔ پرنس رحیم ءَ سیکرٹری جنرل اقوام متحدہ ءَ نمدی اے معاملہ ءِ کردار ادا کنگ ءِ واستہ نمدی نبشتہ۔ پرنس رحیم آغا خان ءَ نمدی ءَ گوشتگ کہ ودی بوتگیں پاک بھارت کش ءُ چیل ءِ سرا تشویش ایں، دعا ایں کہ اے جیڑہ پرامن وڑا گیش ءُ گیوار بہ بی ءُ گیشیں جانی ءُ مالی تاوان مہ بی۔ پرنس رحیم ءَ پاک بھارت کش ءُ چیل ءِ ہلاسی ءِ واستہ ثالثی ءِ کردار ادا کنگ ءِ پیشکش کتا۔ پرنس رحیم آغا خان ءَ پاک بھارت ءِ وزیر اعظم ءَ ثالثی ءِ درگت ءَ نمدی ہم نبشتگ۔ پرنس رحیم ءَ سیکرٹری جنرل اقوام متحدہ ءَ نمدی اے معاملہ ءِ کردار ادا کنگ ءِ واستہ نمدی نبشتہ۔ پرنس رحیم آغا خان ءَ نمدی ءَ گوشتگ کہ ودی بوتگیں پاک بھارت کش ءُ چیل ءِ سرا تشویش ایں، دعا ایں کہ اے جیڑہ پرامن وڑا گیش ءُ گیوار بہ بی ءُ گیشیں جانی ءُ مالی تاوان مہ بی۔